السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، سيدنا محمد المصطفى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. وقاتلوا في سبيل الله واعلموا أن الله سميع عليم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة والله يقبض ويبسط وإليه ترجعون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج، چی خیال انت تئی کہ پہ وسپگ، پہ اے انتظارے کہ باریں من چے واب گنداں، پہ منزلے من و تو سر بیں، یا پہ اے جہد و محنت کہ آگاہ ببیں، سرپد ببیں، وتا در ببریں، وتا منزل ءَ سر بکنیں، دگرے ءَ مہ پلیں، دگرانا وتی پلگ ءَ میلیں۔ کجام کہ گچینی ایں، ہمائی بزوریں۔ گوستگیں آیت ءِ تہا ما و شما دیست کہ ہزارانی حساب ءَ مردم چہ موت ءَ جست انت پہ دگہ علاقہ ءَ برو۔ فقال لهم الله موتوا ثم أحياهم۔ اے آیت گوں گوستگیں آیت ءَ یک بلاہیں ہمرنگی و ہم شکلی پیش دار۔ فرمان کہ قاتلوا فی سبیل اللہ، اللہ ءِ رضا ءِ خاطر ءَ، اللہ ءِ دین ءِ خاطر ءَ، اللہ ءِ قانون ءِ بیرک ءِ برز دارگ ءِ خاطر ءَ جنگ بکنے۔ چونیں جنگ؟ بمرت، بکشت۔ ہنچیں جنگ کہ آئی تہا شمئے ساہ و جان ہم اگر شت، آئی خطرات موجود ببا۔ شمئے دشمن کہ کیت ہم پہ ہمے ترس و بیمے بیت کہ بلکہ زندگا مروت۔ شما ہم ہمے پیم میدانا ایر بکپیت کہ بلکہ زندگا پدا میائے۔ قتال معنی پہ مرگیں جنگ۔ ما شما بلوچی نہ گوشیں کہ فلانی گوں فلانی پہ مرگ مڑتا۔ واعلموا ان اللہ سمیع علیم۔ بزانت کہ اللہ رب العزت ہر پیما، ہر چیزا سر پورا و سرجما اشکنت و ہر چیزے بابتا سر پورا زانت۔ ہچ چیزے چہ اللہ ءِ علما چیر نہ انت۔ وقتے کہ ہچ چیزے چہ اللہ ءِ علم و زانتا چیر نہ انت، گڑا پہ اے ترسے وتا پشتا دارگ کہ من مراں، حقیں ہبر مکناں، اللہ ءِ بندیانی سعادت اے بابت ءَ گام چست مکناں، مسلمانانی، وتی راج ءِ، وتی ملک ءِ، وتی قوم ءِ، بنی نوع انسان ءِ خیر و عافیت ءِ واسطہ آ مردم کہ ظالم و جابراں، آیان ہچ مگوشاں کہ من مراں، گڑا آ قوم ءَ و اے کار نہ کناں۔ آ چہ موت ءَ ترس ءَ درہتن چہ وتی ملک ءَ کہ ما اگر اودا منندیں، ہمے وبا مارا ہم گی و ما مر۔ پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ قانون ہمے دات اے وتی امت ءَ را کہ جاہے کہ شما اشکت کہ اودا وبائی ہست، اودا مروے۔ بلے ہما جاہ کہ شما نشتگے تو اودا خدا مکن وبائی یا اے پیمیں تباہی کہ بیماری وبائی شکلی بہ بیت، اودا پکپی، چہ اودا دگہ جاہ ہم مروے۔ ہمودا منندے تو اللہ ءِ سر توکل و بھروسہ بکنے، چی کہ اللہ نوشتہ ہما بی۔ گڑا شما اے خبر کہ ما اللہ ءِ راہ ءَ جہاد نہ کنیں کہ ما مریں، اے غلط ایں۔ موت آہتا مرت، کجا کہ ببیت۔ نیاتا، پرواہ نہیں۔ اے بوت یک نکتہ۔ و دومی نکتہ ایش انت کہ زانا پہ زندہ بوگا جنگ نہ کنگ ضروری ہے؟ نہ بابا، ضروری نہیں۔ موت ءَ را یک میعادے، یک وقتے و فرصتے ہست پہ جنگا، پہ جہادا، پہ اے چیزاں مت رسے تو وتا پشت مہ دارے۔ ناجائز کسی سرا مہ کپیت۔ و وت اللہ ءِ حکمانی مطابق چہ جاہے کہ شمارا چونیں حکم رسی، ہمائی سرا بوشتے۔ جنگے بو جنگ، امنے بو امن۔ و اے دگہ آیت پدا مارا دگہ سوجے دا۔ من ذا الذي يقرض الله، شما کہ جنگ کنت، پہ جنگا شمارا مال ضرورت، شمارا مال حاجت، شمارا اسباب و اوزار حاجت ہیں، شمارا سلاح و مہمات حاجت ہیں، شمارا توشگ و الاک حاجت، ضرورت۔ اے تمام چیز مفتا نہ باں، شنی واسطہ شمارا زر خرچ کنگ کپی۔ و اے زر کہ شما اے راہ خرچ کنت، اے زر شما خرچ نہ کو، اے زر شما اللہ را پہ وام دا، قرض حسنہ، ہنچیں وامے کہ دیوک آرا پہ شریں پیمے ترا دن واپس۔ تی وام گار ہم نبی و ترا رسی پہ ہنچیں پیمے کہ تو گل بے کہ شگر منی مال ہمشی کرا یا۔ من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له۔ اللہ فرمانے کن کہ مالا داں، بلے چونی داں؟ چند در چند در چند گیش کن تو دنت۔ رودینی یک کسانیں کرگوکے ترا یک زنڈیں نریانیں ہسپے کنت و دنت۔ اچو کہ روایتانی تہا ہستیں کہ یک دانگی ہرما، یک دانگی نا پہ اللہ خاطر کسے کہ بدن، اللہ رب العزت ارا وتی فضل و مہربانیانی دست تہا داری۔ رودینی تو مزنی کا، ہما پیم کہ شما وتی اسپے کرگ ءَ چون رودینے۔ کاہوکے دیتی، میچینیتی ہما وتی مادیان ءَ را، دلگوشی دارے، دانے دیتی، آپے دیتی، تاکہ شری ءَ بوارت و پہ زور بیت و مزن ببی، پہ شما کاری ءَ بیت۔ تئی یک دانگی نا، اللہ ءِ دربار ءَ ہمے پیم مزن کنگ بیت و ترا دیگ بیت قیامت روچ۔ فيضاعفه له أضعافا كثيرة۔ اضعاف معنی چند در چند، چند برابر کنگ و دیگ، بلے اضعافا کثیرا، باز باز اضافہ کنت و دنتی ترا۔ شما چی پہ اللہ مالا بخیل بدی؟ اللہ داتگن شمارا، اللہ اگر شان چہ شما لوٹی، پرچہ بخیل بے؟ پرچہ وتی جندے دشمنی بے؟ والله يقبض۔ یہ اللہ ذاتیں کہ مالا کم کنت، ويبسط، مالا باز کنت۔ وإليه ترجعون۔ شما تمام اللہ گورا برترینگ بیت۔ ہر کسی دیم کجام گوریں وہدی؟ یکے دولتمند، یکے دنیا دوست، یکے مال دوست، یکے عیال دوست، یکے فلان دوست، فلان دوست، و خدا دوستی باریگ نے۔ پیدا گیت شما تمام برترینگ بیت و اللہ گورا آرگ بیت۔ اور چہ اللہ گورا آئیگا پیسر اے کاراں بکنے۔ اللہ راہ جہاد بکنے۔ اللہ راہ جہاد بنگیج بیت چہ وتی جندے ذاتا وتا اصلاح کنت، اللہ حکمانی مطابق وتا درارت۔ چہ اشی و رند اللہ نظام و قانونا وتی چاگرد تہا بدارت پہ علم و تعلیم و تربیت۔ چہ اشی و رند پہ عمل، چہ اشی و رند وقتی کہ خطرات شمئے دیما کاین، گڑا آیاں گوں وتی زہم و اسپرا میدان آئے۔ کجا کہ اسلام دعوت راہ اوشتات، اودا وتی کجام اسبابے کہ کارمرز کنگ ضرورت بو، ہمارا کارمرز کنگ۔ چونکہ غزوہ خندق جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و صحابہ کلمے را برگا ات۔ سبکیں پیمے، پہ ٹیکمے، کولاڑے، پہ بیلچے و بردے، بران، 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 یک بلاہیں سنگے درمیان آت، کانگڑے بلاہیں آت۔ ہر چیز جنوکاں وتی زور جت، دلیر و مزن جگریں پہلوانیں طاقتوریں صحابیاں ہیچ پہ ہیچ۔ مجبور بوتن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم متوسل بوتن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آت و ہما سنگارا پروشت۔ اودا گڑا ہما گرانتریں سنگ پروشوکیں اوزار کارمرز بوت۔ ہمے پیما دین ءِ دعوت ءِ تہا، دین ءِ پیغام ءِ دیما برگ ءِ تہا قدم پہ قدم ترا وتی رویہ و رفتار بدل کنگ لوٹی۔ اولی خبر پہ لٹ و گولا نہ انت۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم حکم دات، وتی ہما عزیزیں براہندگانا، صحابہ کرامانا کہ دنیا کنڈ و کنارہ دیم داتا، اول آیان ہمے گوشت کہ مردمانا اول کلمہ پیغام بدیت، آیان اول اللہ دینا بگوشیت، او اللہ قانون بابت بگوشتش، اللہ نظام قبول کنگ بابت بگوشتش۔ اگر چہ ای خبراں ہچ نہ منت، پہ جنگ تیار، گڑا بسم اللہ کنے۔ و ہرچو بوتا، چہ ہما روچ تا مرچی روچا۔ و اے بنیادانی سرا ہر کسا کہ جنگ کرتا، چہ آ روچ تا مرچی، چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں دورا بگرے تا مرچی، اے میدان تہا ہر کس پہ اے شرطاں، پہ اے قانون و نظام مطابق ایر کپتا، ای کٹتا۔ پرچہ وت پشتا کنیت؟ وقتی کہ نتیجہ اشیں، کنے ہم مرے، نہ کنے ہم مرے، گڑا پکن بہ مر، مرگارا مڑائے گون کن، وتی جانا، ساہا، وقتا، مالا قیمتی بکن و سودایا گون خدا بجان، تاکہ ای قیمتی ترا شرین و شہمین برسی۔ گوں ہمے دانکا من شمئے مرچین دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر وس کنات و اے دمانوکانا چہ ما و شما قبول کنات و مئے و شمئے عزیزانی دنیا و آخرت توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.